بلوچستان ءِ شہر تربت ءِ کرکٹ اسٹیڈیم ءَ رمضان المبارک ءِ درگت ءَ شپ ءِ بزاں نائٹ کرکٹ ٹورنامنٹے برجم دارگ بوت۔ اے ٹورنامنٹ ہمک سال ءِ وڑا بلوچستان کرکٹ بورڈ ءِ باسک شاہدوست دشتی ءِ چیردستی ءَ بندات بوتگ۔ ٹورنامنٹ ءِ مہمان ہاس ڈپٹی کمشنر کیچ حسین جان بلوچ ءَ بال شاٹ جت ءُ ٹورنامنٹ ءِ بنگیجی کت۔ پدا لیبیاں گوں تران کت ءُ لیب ءُ گوازی ءِ ارزشت ءِ بابت ءَ سرپدی دات ءُ گوشت کہ جان سلامتی چاگرد ءِ واستہ لیب ءُ گوازی المی انت، پرچا کہ چاگرد ءِ تہا اے وڑیں چست ءُ ایراں نوجوان سلکاری ءَ چہ رکّنت۔ گڈسرا ڈپٹی کمشنر ءَ ٹورنامنٹ ءِ واستہ 50,000 کلدار نگدی دیگ ءِ جار جت ءُ گوشت کہ من جہد کناں لیب ءُ گوازی ءَ دیمروئی بدیاں ءُ لیبیاں گوں گوشت کہ ہرچ وڑیں وہداں من شمئے ہمراہداری کناں۔ گڈسرا ٹورنامنٹ ءُ لیب ءُ گوازی ءِ بابت ءَ والی بال ایسوسی ایشن ءِ گوستگیں کارمستر ٹھیکیدار ظریف رند، ٹورنامنٹ ءِ آرگنائزر شاہدوست دشتی ءُ ڈپٹی کمشنر کیچ حسین جان بلوچ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ چیزے سیکٹرز ہستاں کہ آنی واستہ ہر ٹائم ءَ صحیح وڑے کار کنگ لوٹی، ایجوکیشن، ہیلتھ اور اسپورٹس۔ منی ہر ٹائم ہمے مقصد بوتا اور ٹاپ پرائرٹی ہمے بوتگاں کہ اے سئیں سیکٹرانی واستہ ہرچی کہ منی وسی بیتیں، ایشانی سرا ما کار بکنی۔ ایشی چیزے ریزنز ہستاں۔ اچھا، تئی اسپورٹس، خاص طور دومی بوتیں تئی ایجوکیشن۔ اگر ایشانی ہمے کنٹریبیوشن بی، ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ءِ کنٹریبیوشن بی، عوام ءِ کنٹریبیوشن بی، اے کہ استیں ہمے فیوچر ءَ بنائنا، ہمے جنریشن کہ استیں تئی ہمیشانی وجہ سرا بنیتیں۔ ایجوکیشن تو آرا دیئے ہرچ خرابیں کار، غلطی، اے دراں چیزاں آرا اسٹاپ کنتیں۔ اب مینٹلی باقاعدہ تئی ڈیولپ بیتیں کہ ما ہرچ برائی ءَ، آئی دل پدا لوٹی کہ ما برائی ءَ کہ استیں تئی اڈاپٹ مکنیں۔ تو انشاءاللہ I will try my best to improve these sectors. تو چیشی ساتھ ساتھ، ہرچ تئی تھرو آؤٹ ڈسٹرکٹ ءَ من گپاں، ہرچی کہ ہستاں تئی فٹبال ٹیم ہستاں، کرکٹ ٹیم ہستاں، والی بال بو، تو ما ہمے باقاعدہ تئی انوائٹ کنی، پلیئر انوائٹ کنی اور ساتھ ساتھ ایسوسی ایشن ممبرز آ ٹیم انوائٹ کنی کہ شما بیائے منی کرا، ہرچ فلاحی چیزے کہتے ہیں، شمارا دگہ سپورٹ ءِ ضرورت بیتیں، ہیلپ یا کنٹریبیوشن ءِ ضرورت بیتیں، مٹیریل ءِ ضرورت بیتیں، تو انشاءاللہ ما وتی، ما ہمے the district administration ءِ تعاون گوں ما ہر ٹائم انشاءاللہ بیتیں۔ تئی شمئے میڈیا والانی منت واراں کہ مرچی مارا شما ٹائم the مئے اوپننگ سرمنی ءَ۔ اے ٹورنامنٹ مئے چارمی ٹورنامنٹ رمضان ءِ، اے آل ڈسٹرکٹ ءِ، ایشی توکا تقریباً 80 ٹیم آں، تمپ بی ایریا ءِ، تمپ، کلاتوک، مند اور تربت ءِ بھی باز ٹیم آں، ایشی توکا لیب کناں۔ مئے مقصد ہمیش کہ یوتھ آرا انگیج بکاں اور کرکٹ ءَ پروموٹ بکاں۔ ایشی واسطہ مئے ٹیلنٹ پٹگاں اور اس ٹورنامنٹ ءَ چہ باز ٹیلنٹ دیما پیداک ایں اور اے مئے چارمی سیزن کہ بوگا ایں۔ کہ اے ٹورنامنٹ ءِ اسپانسر چوشیں بلائیں مارا اسپانسر نہیں، بلے ضلعی انتظامیہ حسین جان صاحب ءِ ما منت واراں کہ مارا اسپانسر کنگا ایں اور مارا سپورٹ کنگا ایں۔ لیکن دگہ چوشیں بلائیں اسپانسر اے مارا نہ بوتگ کہ ما بگوشیں کہ مارا یکے کتا۔ شما وتر رسینے۔ چن مرچی یقیناً باز وشیں گپے کہ تربت توکا نائٹ کہ استیں میچ چلگانا، والی بال ءِ ہم ٹورنامنٹ چلگائیں ڈنکا، اور فٹبال، فٹسال ہم چلگانے، اسٹارٹ منی بوتا، اور کرکٹ ہم چہ پنچ روچیں کہ اسٹارٹ چلگانے۔ سر، اے شریں ایکٹیویٹیز آں، ایشی کہ اسپورٹ بی، اسپورٹ ءَ مردم، پلیئر کہ استیں، ذہنی طور ءَ تندرست ہم بنتیں۔ اے شریں ایونٹ آں یقیناً شاہدوست دشتی ءِ کہ استیں جہد ستا کرزی کہ آ ہرچ وھد ءَ اے وڑیں ایونٹ کنتیں، چاہے KPL شکل ءَ بہ بنت یا نائٹ شکل ءَ بہ بنت، تو یقیناً اے شریں چیزاں اور مئے جہد، مئے کوشش، مئے سپورٹ ہم ہمیش گون ایں۔ وش نیوز ءِ منت ءَ گریں کہ ادا اتکا نائٹ ٹورنامنٹ ءَ، دومی شاہدوست دشتی صاحب ءِ کہ مارا ادا بہر داتگ اور یقیناً یک بلائیں گپے چہ ما چہ دورا کائیں ادا لیبا اے وڑیں ٹورنامنٹ ادا برجم داشتگ۔ ما لیب تو بگوش 2010 دیر تک ما لیباں، 2010 وتی کرکٹ اسٹارٹ کتا، بلے چہ گورنمنٹی لیول ءَ مارا چشیں سپورٹ نہ رسگائیں۔ باقی مئے جو ہمے حکمران ہستاں، یکے شاہدوست دشتی صاحب ایں، اودا کلاتکا واجہ تاج بشیر رند صاحب ایں، مارا ہمیشان نیمگا کم کم یا کہ وردی بی یا کہ بیٹی بی یا کہ بالی بی، اے وڑیں سپورٹ مارا الحمدللہ رسگا ایں۔ و ما گورنمنٹ ءَ چہ گیش ءَ چہ گیش ریکویسٹ کنیں کہ مارا سپورٹ بکنتیں۔ و مئے ٹیم کہ ادا اتکا مرچی لیباں نائٹ ٹورنامنٹ ءَ، مئے ٹیم نام ساچان فقیر آباد ایں۔ اور ماشاءاللہ شریں شریں پلیئر گوں مشتمل ایں، و مئے پلیئر ہم شریں شریں پلیئر ایں۔ بایدیں ما گورنمنٹ ءَ ریکویسٹ کنیں کہ مئے اے ریکویسٹ پورا بہ بی و مئے سجیں فیسلٹیز مارا دیگ بہ بی۔ اور چونکہ اسپیشلی رمضان ءَ اے ایونٹ ادا ایر کنگ بی تربت ءِ توکا اور درائیں ٹیم تربت ءِ توکا ہرچی کہ ہستاں وتی وس و واکا کائیں شرکت کناں۔ اور ایشی توکا شائقیناں ہم بلاہیں پراؤڈے رسی کہ آ کاینت ادا میچا چارانی ٹائم پاس بی شپا اور ایدگہ چے چیزاں چے بچنت ایں۔ اور رمضان ءَ باز وشیں ماحول ادا کریٹ بی۔ چی چی باوجود منی خیالا مئے لیب گوازی واسطہ ڈی سی صاحب بہ بی یا کہ مئے برزے مردم بہ بنت ایں، آیاں لوٹی کہ باز کار بکناں، اشانی واسطہ کار کنگ ءِ اشد ضرورت ایں، گراؤنڈانی واسطہ اور ہمے ٹیمانا چی کہ آیانی خرچہ جات ہستاں، بایدیں گوں مایاں وس و واکا تعاون بکناں۔ اور من چہ کیچ تھیلیسیمیا ءِ طرف آتکگوں، آئی یک ممبرے اوں کہ مرچی ما ادا شرکت کرتا۔ مئے ادارہ وتی وس و واکا خونے ہما گونڈوانی سرا کاراں کہ خونے سرا آیاں اور آیانی واسطہ خون جمع کناں و آیاں دینت ایں۔ چونکہ مرچی ما شرکت کرتا، باز خوشی محسوس بوگا ایں مارا۔ اے ٹورنامنٹ ءَ کیچ ءِ جتا جتائیں دمگ ءِ 80 ٹیماں بہر زرتگ۔ ہرچ شپ دو ٹیم لیب کنت۔ مرچیگیں لیب ساچان گیبنو سرزمین گوڈی ءِ نیاما لیب کنگ بوت۔ دومی لیب گدان ریسٹورنٹ و کیچ تھیلیسیمیا کیئر سنٹر ءِ نیاما لیب کنگ بوت۔ اولی لیب ساچان گیبنا 5 وکٹ ءَ چہ لیب باج برت، وہدے کہ دومی لیب کیچ تھیلیسیمیا کیئر سنٹر ءَ جوانی لیب کت و میچ باج برت۔ عکس کش امجد مراد اوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ تر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔